مرحبا يا مصطفى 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 سدرا قدم قرآن نبا رحمت بدن خوشبو کبا اہلن و سہلن مرحبا مرحبا یا مصطفیٰ مرحبا یا مصطفیٰ کملی تیری پرچم بنی عادت تیری موسم بنی آقا کملی تیری پرچم بنی عادت تیری موسم بنی اندر کے زخموں کے لیے تلوار بھی مرہم بنی مردے مسیحا ہو گئے پتھر پپیہا ہو گئے تعظیم نے بڑھ کر کہا مرحبا یا مصطفیٰ مرحبا یا مصطفیٰ اور آقا جب مجھ پہ تو سایہ کرے ہر سانس اترایا کرے جب مجھ پہ تو سایہ کرے ہر سانس اترایا کرے مر جاؤں تو مرقد میں بھی اے کاش تو آیا کرے رکھتا رہوں اعمال میں گن گن کے تیری آہٹیں ہونٹوں پہ ہو بس ایک صدا مرحبا یا مصطفیٰ مرحبا یا مصطفیٰ اور پائے مبارک کے نشاں سنگے بنائے کن فکاں رفتار سے لپتی ہوئی نبض زمین و آسمان ہر عہد ہے مسند تیری جاری رہے آمد تیری ہر عہد ہے مسند تیری جاری رہے آمد تیری کہ تو میرے خیال کا حسن ہے تو میرے چمن کی بہار ہے تو ہی میری آنکھ کا نور ہے تو ہی میرے دل کا قرار ہے میری آرزو میری جستجو میری بے خودی میری آگہی میری زندگی میری ہر خوشی آقا تیری ایک نظر پہ نثار ہے جاری رہے آمد تیری جاری رہے آمد تیری کہ ہو نہ یہ بھول تو بلبل کا ترنم بھی نہ ہو چمن دہر میں کلیوں کا تبسم بھی نہ ہو یہ نہ ساقی ہو تو پھر میں بھی نہ ہو خم بھی نہ ہو بزم توحید بھی اس دنیا میں نہ ہو تم بھی نہ ہو جاری رہے آمد تیری جاری رہے آمد تیری کہ وہ روح زمان ہے وہ زیب مکان ہے وہ چارہ کرے بے کساں ہادیے پہ جہاں ہے دلوں کا سکون آرزو زمین حسرت آسمان ہے وفا کا بھرم ہے شفیع الامم ہے سراپا کرم بائی سے کیف و کم جان بیت الحرم ہے وہ سب سے حسین ہے دلوں میں مکین ہے کلام مبین ہے کعبہ عاشقی ہے لذت انگ بھی ہے محبت کی جو ہے صداقت کی خوب ہے مساوات کی جستجو عدل کی گفتگو نغمہ اللہ ہو ہے وہ حسن نظر ہے دعا میں اثر ہے خدا کی خبر ہے دلیل سحر ہے فصیل حقوق بشر ہے وہ بحر عطا ہے وہ لطف سبا ہے خرد کی بقا آشتی کی صدا مظہر حسن خلا کے عرض و سما ہے وہ حبیب خدا ہے خاتم الانبیاء ہے محبوب کبریا ہے احمد مجتبی ہے یعنی محمد مصطفیٰ ہے جاری رہے آمد تیری جاری رہے آمد تیری آ میرے حجرے میں آ مرحبا یا مصطفیٰ مرحبا یا مصطفیٰ سدرا قدم قرآن نوا رحمت
बदल खुशबू कबा अहलन व सहलन मरहबा या मुस्तफा मरहबा या मुस्तफा मरहबा या मुस्तफा। एक मर्तबा मेरे साथ मिलकर अपने आका की आमद का जश्न मनाओ और मरहबा कहो। मेरी नहीं न जाने इन बैठे हुए गुलामों में से किसकी इल्तिजा कबूल हो जाए और आमिना का लाल करम फरमाए और अपने गुलामों का दिल रखने के लिए इस महफिल में तशरीफ ले आए। मिलकर मोहब्बत के साथ मरहबा या मुस्तफा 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 मरहबा या मुस्तफा। उनकी बख्शिश का ठिकाना ही नहीं है कोई, हर गुनहगार पे रहमत की नजर रखते हैं। कौन किस हाल में है, किसने पुकारा उनको, मेरे सरकार तो आलम की खबर रखते हैं। मरहबा या मुस्तफा मरहबा या मुस्तफा। इन्हीं मरहबा या मुस्तफा की सदाओं में कराची से आया हुआ नौजवान आलमी शोहरत याफ्ता बड़ी जिंदगी से पढ़ने वाला आपका पसंदीदा नाम मैं लूंगा, सुभान अल्लाह की सदा आप लगाएंगे, हाफिज गुलाम मुस्तफा कादरी नजराना अखीरत में।